کہ جنتی قاریوں کو بناؤں گا میں حافظوں کو وہاں بخشواؤں گا میں جنتی قاریوں کو بناؤں گا میں حافظوں کو وہاں بخشواؤں گا میں تاج ماں باپ کو تاج ماں باپ کو تاج ماں أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذا وقعت الواقعة ليس لوقعتها كاذبة الله خافضة رافعة إذا رجت الأرض رجا وبست الجبال بثا فكانت هباء منبثا إذا رجت الأرض رجا وبست الجبال بثا فكانت هباء منبثا الله وكنتم أزواجا ثلاثة فأصحاب الميمنة ما أصحاب الميمنة وأصحاب المشأمة ما أصحاب المشأمة والسابقون السابقون
أولئك المقربون والسابقون السابقون أولئك المقربون في جنات النعيم. الله. ثلة من الأولين وقليل من الآخرين. الله. على سرر موضونة متكئين عليها متقابلين. يطوف عليهم ولدان مخلدون بأكواب وأباريق. الله. بأكواب وأباريق وكأس من معين. الله. لا يصدعون عنها ولا ينزفون. وفاكهة مما يتخيرون ولحم طير مما يشتهون. الله. وفاكهة مما يتخيرون ولحم طير مما يشتهون. الله. وحور عين كأمثال اللؤلؤ المكنون. الله. جزاء بما كانوا يعملون. الله.
لا يسمعون فيها لغوا ولا تأثيما إلا قيلا سلاما سلاما وأصحاب اليمين ما أصحاب اليمين الله. وأصحاب اليمين ما أصحاب اليمين صدق الله العظيم. माशाअल्लाह, जज़ाकल्लाह। कुरान था, कुरान है, कुरान रहेगा। कुरान था, कुरान है, कुरान रहेगा। ईमान था, ईमान है, ईमान रहेगा। इस्लाम की गर्दन पे हुसैन इब्ने अली का एहसान था, एहसान है, एहसान रहेगा। और